تصوف ءِ مضمون ءَ را یا بنگپ ءَ شعر گوشی۔ ندیم اکرم ءَ گوں ما دستبندی کناں کہ آ بئیت شعر۔ ندیم اکرم۔ ندیم اکرم ءَ گوں ما دستبندی کناں کہ آ بئیت وتی شعر ءَ بوانیت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ شعر ءَ ما واناں، ہما مردم کہ ادا نشتگاں، چار تپاس ءَ آیانی واسطہ شعر انت، گوں وانن۔ لختۂ جگر کو خاک پہ قربان کریں گے۔ لختۂ جگر کو خاک پہ قربان کریں گے، ہم آج سے ایک جنگ کا اعلان کریں گے۔ لختۂ جگر کو خاک پہ قربان کریں گے، ہم آج سے ایک جنگ کا اعلان کریں گے۔ ہر بچہ میری قوم کا ہے شہباز قلندر۔ ہر بچہ میری قوم کا ہے شہباز قلندر، مارو گے کسے آپ، کسے زندان کرو گے؟ ہر بچہ میری قوم کا ہے شہباز قلندر، مارو گے کسے آپ، کسے زندان کرو گے؟ ہم خون کی ہولی سے رنگ لیں گے زمانہ۔ ہم خون کی ہولی سے رنگ لیں گے زمانہ۔ دلہن تمہیں یہ عہد ہے بولان کریں گے۔ ہم خون کی ہولی سے رنگ لیں گے زمانہ۔ دلہن تمہیں یہ عہد ہے بولان کریں گے۔ ہم چاہیں تو آفتاب کو مٹھی میں کریں قید۔ ہم چاہیں تو آفتاب کو مٹھی میں کریں قید۔ فنکار ہیں، پتھر کو بھی انسان۔ History maker Balochi.